السلام علیکم قاری صاحب۔ وعلیکم السلام۔ میں کہ صاحب، اللہ پاک تہاکوں صبر جمیل عطا فرماوے، اللہ پاک تہاݙے پتر کوں جوار رحمت دی جگہ عطا فرماوے۔ آمین۔ اللہ تہاکوں صبر ݙیوے۔ تاں اے تہاݙے ٻچے دی لاش جیڑھی چند ݙیہاڑاں پہلے چشمہ رائٹ بینک کنال 513 ہیڈ تے ملی ہئی، او تہاݙے پتر دی ہئی؟ لاش جیڑھی ساکوں ملی ہے، میں موقع تے پہنچ ڳیا ہاں، ہسپتال پرو ہے نا۔ جی۔ تے اتھاں اساں گھنٹہ پورا پہچاݨ کریندے رہے، ساکوں لاش دی پہچاݨ نہیں تھئی۔ جی۔ ولا اساں واپس ول آئے۔ تے اوندے بعد بس ساکوں ساتھیاں نے مشورہ ݙتے کہ تساں اوندے کپڑے چیک کرو نا۔ جی۔ ولا اساں گھر والے کوں گھن ڳئے تے درزی کوں نال گھن ڳئے جیڑھا اوندے کپڑے سیندے۔ جی۔ تے درزی دی وجہ کن تے گھر والی دی وجہ کن پہچاݨ تھئی کہ بھئی تہاݙے پتر دے کپڑے۔ او کپڑے دی پہچاݨ دی وجہ کن اساں آکھیا کہ ساݙا ٻچہ ہے۔ اے اساں لاش پہچاݨ نہیں سڳے۔ اچھا۔ ایں وجہ کول تاخیر تے تہاݙے کول تھئی ہے؟ ایں وجہ کن تاخیر تھئی کہ ساکوں پہچاݨ نہیں تھئی، ساکوں یقین نہیں تھئی ساݙا ٻچہ ہے کہ کیویں نہر تے ویسی، پاݨی ٻݙ ویسی یا ودا ویسی۔ تاں ہݨ تساں کوئی دعا the time مقرر کیتے کہ بس دعا تہاݙی شروع ہے؟ کیا حساب؟ ساݙی شروع ہے، جیڑھا سنگتی ساتھی ہے تو آندے پن دعا، رشتہ دار سارے آندے پن دعا واسطے۔ اچھا میرے دوستو، اے قاری ماجد صاحب ہن، ایندا پتر رحمت اللہ ناں ہس۔ تاں چشمہ رائٹ بینک کنال تے تساں آپ ݙٹھے تے اساں ویڈیو چڑھائی ہے۔ اللہ پاک جزائے خیر عطا فرماوے۔ جتنے دوست شیئر کیتے نے، اللہ پاک تہاکوں انہاں دا بدلہ عطا فرماوے۔ تاں ایں ٹائم اے اپݨی جاہ تے موجود ہن، کوئی انہاں کوں دوست ایندے غم دے شریک تھیوݨا چاہندے تاں تساں ایکوں شیئر وی کر چھوڑیسو، کافی دوست ہن انہاں دے، تاں او پہنچ ویسن۔ شکریہ، مہربانی، خدا حافظ۔